ilaahay kama balamariyo sheekha kelmadda qiimaha badan iyo guubaabada iyo maaragtay arrimaha dhinacyada badan naga tusaaleeyey oo runtii aynu maaragtay admoodaysay inuu imakuun bilaabay isagoo haddana waxoogaa sheekhu inoo waday ilaahay miisaanka xasanaadka ugu daro inagana markaasi aan ugu anfaco culimmadu runtii way culimmo badan baa inoo fadhiya dhammaantoodna waxaan ugu talagalnay runtii sidaan ugu soo sheegnay oo go-aanku ahaa inaynu kelimaad siino ay koobkoobnaadaan waxaa ka mid a rag abwaanaa oo sheekh laftiisuna shuhoos tababan buu ka ahaaba waa kii gabayo badan noo akhriyey sheekh maxamed xaaji cali oo culimmadana ku jira abwaanada runtii barnaamijkan gaar ahaan qabyaalada wax badanna ka yidhi ku jira ayaa isaguna markaasi inoogu xiga kusoo dhawow sheekh ama abwaan بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم السلام عليكم ورحمة الله وبركاته علماء الهي هكا أبال مريو رنتي سيفة عمبي وهدلين بريها عمبي ولا قهد لأرنتن إلهي سبحانه وتعالى هينو الدويو رنتي مركا وحويان kolle anu wax badan umaan soo kicin oo dee culimmadiiba ayaa maaratay joogto hadashay oo inagu cadiday inoo faahfaahisay runtii tusaalayaal fara badan oo aan marka hore islaa soo qaadana waa layga hor qaatay oo hadalka marka lagaaga horeeyo runtii waxaa laga yaabaa dadku dee marka mawduuc laga hadlayo waxyaalaha mawduucaas keensanaya o dhan kolle dadka maskaxdooda iskaga jiraano marka waxaa laga yaabaa qofka hadalkaba in laga laasto runtii bahashan qabyaaladu horta runtii waa cudur sidaa culimmaduba inoo sheegtay waana cudur halisa soomaalidana dad badan buu ka qabaa runtii haddii imkale tirakoob lagu sameeyo weli maan rag de wax isku dayeyba oo isku mashquuliyeybe laakiin dad kumanaana oo malaa malaayiin gaadhaya buu qabaa intii soomaali jirtayba waa lagu dhimanayay maalin dhowta waxaan runtii aan aada ula yaaban xusuustay dagaal laba qolo isku dishay beri dhaweyd oo aada u dhaweyd ayaa hal maalin baa waxaa dhimantay dad 70 weliba ka badan markaasa waxaan yidhi dadkii maalintii dagaalkii uxud intii ku shahiiday ayay isleegiyin baama way ka badan yihin qoladaa dagaalka uxud ku shahiiday saxaabada aadi radi allahu canhum iyo kuwa dagaalka qabyaaladaa ku dhintay isku meel umaa lagu xisaabinayaa maalin baa maxkamadda la soo wada taagay hal maxkamad waa laba runtii aad u kala nasiib wanaagsan marka waxa weeyaan qabyaalada la kicinayo dee qofku ma xisaabtamayo laakiin hadhow markuu dhinto qabiilkii wuu ka tirsanaa wuu ka baxaya naftu markay saa uga baxdo qoladii iyo magacii iyo wax walba u baabaaya dadkii kalena shaqadooday qabsanayaan isagiina xabaal baa lagu riday reer gurigooduma laga tebayaa hooyadii aabihiinba ogaanayu xataa kuwa naafooba waxba looma qabto ka kacda marka hore tolka laakiin waa la soo kiciyaa waa la qiiro geliyaa laakiin waxa weeyaan hadhow marka wax gaadhaan habartii baa taqaana yacani wax fekeraya qofku markuu baashu caqliga ayay qaadaa yacani qofku hadduu fekerayo oo xisaabtamayo haddii adeerkii lagu dilay oo walaalkii lagu dilay oo abtigii lagu dilay dee wax odhan la waxaanu faa'iida banaan iska dayn midda kale cadaalad darrada wadato waxaa ka mid a qofka bini aadamka wuxuu ka beermaa laba waalid labada waalid hooyada xuquuq badan weliba haddana waxa weeyaan marka qabyaalad qofkii wuxuu ilaawayaa wuxaad moodaysa inuu aabihii oo quli dhalay hooyadii meeshay ka baxaysa hooyadii cidday wacisdu yihiin iyo walaaladeed iyo abtiyaashii iyo qaraabada iyo waxaa ma yaqaano haddii laysku dhufto waxba isuma aha waxaa laga yaba abtigii rubaynu dilo kii hooyadii la dhashay yacani waxay ka mid tahay xisaabtan xumada labada shay ee imaka runtii baryahanba laga hadlayay bara faa'iidada ah innaga inala degay waa qabyaaladda iyo qaadka nin baan habeen runtii aada ula yaabay qaadka ka hadlayay dhin dhakhtara buu ahaa markaasi wuxuu yidhi qaadku buu yidhi haba yaraatay wax faa'iidaa uleeya ma jirta bu waa siiro qofka bini aadanka ah markuu doonayo inuu wax cuno ila waxa weye qofku waa warshad iska rakiban oo ilaahay rakiba e unugyadii faytaminiska iyo barotiiniska qaadanayay waxay u diyaar garoobayaan waxaan meesha soo galay inay qolo weliba waxayd qaato dabeetana marka ay dee kuwii barotiiniska kuwii faadiska ay kuwii unugyadii diyaar garoobaan wixii markuu soo dhaco wuxuu noqdaa wax yuslasa oo qolo weliba way ka horleeshaa marka unugyadii wax qaadanayay dabeetana waxaa loo leexiyaa xagga maaragtay qashisaarka marka waxay larurkii soo dhacay dee munaasab maaha wax intan leegay inay qashinka in wax lagala hadhaabay ahayd markaa qofkii deed meeshii cidhiidhi baa ka imanayo waxa ku dhacay calolistaag waana waxyaalaha waalida keena marka waa siiro qabyaaladii lafteeda waa wax bilaa faa'iida faa'iidaba ma lade waxa wax laga faa'iida ma jirto laakiin waxa weye maalinba nin baa halkuisa ku kacsanaya marka waxay cudur waxaan waa cudur
عذر كان وحي وحي لك عيا بشرة لما قف كل حقوله وحام عام بان لي قدات قاس بان لي وك عيا قبي هذا لفت وحباك عيا هذا قف كسكيل عليه ولا واحد قبي هذا كي عيسى قدات لما قف حيا لك قبي هذا يعني وك عيا بابي وحكم ده وقال الله ياش مرك يا مدار يدور شوينك بري بوا على شيء بري يهري قبي هذا مالهم مالك كده مسوي نقصي بدن سنة كرب يوسف كعيسى مالهم بوا على حليدي دقالو الأسبوعين هوري أيا دد كده دد هير مجال بس كتشروا وحب الله سبحانه بريا وقولوا ده يحب أقول إنك قف ولا بويا قن قلدي زيرير كودي وعين يحل دبانك هو ديو حلقة شكان يورد وبري بشر ديار إلك ستك شكان إذا ميت باو حلقة دي ملا قياس دينو ما بركاها أيه هو يدي كل هو يوي إنه ما كوا قحية بين نمسكوا وتشوقية وكل جرم أو حيل ملا يستري ميال قحلا مسوي سكوا ما بكرة يقانو لكن مقفنا عازب بجرو إيه مقف ولا بوا حوي ولا قب صوي وحوي أن رنتي حمل بارها يعني ما كوا حوي مشكلة ده شري وح برها بلوشة ده وقبيات في الرقيب مركا أن الله سبحانه وتعالى هنا قد ويو وحينا لقد بون إن نور تكدو عايستان بحاش ردت كوي كدو عايستان وحيا لها اللوب بهاي إلهي سبحانه وتعالى دي عبادة وحكا مدين اللي دو عايستو مركا قف كينو كدو عايستو ومد اللو قدو عيو يضر وحكا مدين حيا لها لقد بون يعني لو مصيبة مشكلة وين وين آد بي وين تكرنتي مركا هذا الخير نكسي لها رادة من دونين وحوغا بلقبا يهو ملاقبا بالإيقوته ميي أن بري هوري تريو أنك حسوسته وقبيالا دكو صاحب سراء وكل هو عبار بان فرديه وان إنا كالي إلا وحدان قرد قرن وقر حالي هان تونتاني أيا رنتي وان سنة مقرسون بحي سنة مقرسون رنتي وحوين دا واحد جراء أسنام بالا عبدالو أسنام موقتو دي سيدين ودمال والباكو عرر دين تكو عرقني لكن واحد جراء وح أمي قبيالا دو اسكا سنم لكن وي قرسون تاي وي قفكي نفتي يمال كبو وهرية هو دي وحبا كمال دعدين وعابدين محاكا دعدا مرضو نفسي مالكي بوهوري مركا وحويان هدا نسكبر ودي إرهيدا قبيقا قبيقا يهي وإن وقدف لآداي وحي قيمة لي هاي مركو قولك وافقو إنك ستوقو قدو بيسين هاي أمال قيمة إيو كل الدان قرآن كي يسونها لقدم بيل قادن أما أن سوس لقو قتمي وقلتم إياه قروحي يو وناك ملي هدان لو بقي الدين أنا أقول قرشها عن وتيه ما أنت قرد كيجا قصدي يو تشيد هذا هدان قيها هذا الكيجا وحن قافك ما صدى أفرى أما هو سوقاتي سومالي وحقيبي هذا هاتن كلا قاري يا إلك على قبنا تها نقول وقف علينا كي قادنا أيه نكي يقو قنين أيه وحي أنا جاي يقو قولن ثلوا جو قديم أيه يجا قبى بشيره هذا قرية تاريخ وأني بشير لا قرأ وحقرأ يا خصوصا لبصي قبيلي أنا هرق سح أمس قيس كاسة قوقب كي يقيب قيبين تي قوم لك على صو قل قلده وهو حق ربي قرن كيس سومال وهو حق حوتي كده جي قبنا أدون كاسة وهو حق قريب وجيه قارضاء يدله وهو حق قرومه دمان وق توبين قرم الله أركو وهو حق بريها نقوق السوباني وهو حق قربها ميلا بطن لوق قرص ضاي قارن كوهو حق كفره وقوق ديسين وهو حق واجهها بريق وهو حق واجهها بديق قوم الله تضاي قوته دي وهو حنا سقي قالب كأهيدي وهو حار لقي لاقب صدي أي غيب تقوله هيدي وهو حقل حقل سلين يا قال كقاوني أفريقيا كقول كلي وهو حقل قدام تاي أفريقيا كقول كلي وهو حقل قدام تاي وهو حشر عقي قادر لقي وق ما ديني أما أي قرآن كي يسمي وق قلاو دين وهو حقر كي الله شفا دوغا غلط كاه قوانين تنقال كي واحد بدن لقوق ساروبي وهو حد دستور وثقافية قاتل له يجيب وهو حبت ودي قريبي قيمي على هيدي مراكيب قلاد وهو حقا قراب تاني قشن قيا وهو حسن طبال لوقو قبايا قوة دي بري يو قشن قيا وهو حسن طبال لوقو قبايا يدو قيا حان يا حد كي بري لقون دي وقريدة دي لورد قيا قيد كي وضا موغدو وهو حبيه قيب كمدا نمانو قاتين قوة دي بري يو يرشي قارن كو دوراي قولي ستاذ اللي دتي قاتل كي يتوغا موريان تقرأ في سدية دي دلقة قوستي قرأ سنة دا وهو حكر دقي شوكت قوري دل يريد وهو حي قربها وقو قمامين وهو حي لسي قبي ينتاري قاهرة مدل قلي مد قوب لقا حدية قار وح لقا قاتي يمد عوان قوري ستا وقع كغسيو وهو بد وقوسي غير بكي كعي وهو بد وقوسي غير بكي كعي وعود بقبيالة دي وعود القبيالة دي يحنون هذا قاب درانه
وأنا شيء قرمونا نفلو قادي كرهينة وأنا شيء قرمون ونفلو قادي كرهين قبيالة دي سومالي بان خلقتوبين وعذر قديمة كل دعي قفل كهروي وأنا سنة قرصونه مره قرط الله صلاة وح آدمي قهول قبصدي أما قرشين أيوه وح قبر سنة عيال الطريق على بلسيد داي قير قود وح كجا هرين وقبي يفان قرشين ندم بيه هدي ثلا للسوق هذا قيادة مسيو تشوتشي أنك هو قوم مراه ميدانو بقال ما يبكو أوران خاله إنه قبائه إنك سدو قران كي يقان قول كين بيجين أما ونقي ملئه هي قارئ يشيخ با لو ما بقن شال حسدو نقي قادر كوا هاي ميدانو بقال ما يبكو أوران خاله إنه قبائه وحقال الله إذا كم مدن حال كريل قرآ قبيالة دي سومالي ما كلاقة توبين وعود القديم وكل دعي قفل كهروي والنبر قرسون يوچوك إيا قاحا إيا أوفي وقوري كتشابي وايا هوري إيا قدح مقورتان وحا آدم يقول هول قبصدي أما قرشين آيو وحا قبر سنا عيال لدري قلب لسيد داي قير كود وحي كهرين وقب يفان كل سي هدي قبر قلس كوريدو قوبد إيا إلك قيامي وحن باكو حيقا قوري يميساني قفنا مالين تانو قفك لي هذا الكا قادينين مالين تزاد كوبا قاونا إيا قارعا أمنا قلت كي هدان ليس كدين قادر وحو ديدي أما أنتم بيقال ليس كقبين لكو قما عيرا حقا بينو قبان سومرنو ليس قب قبان ماي وبالله توفيق والسلام عليكم ورحمة الله إلهي كابال مريو الشيخ محمد حاج علي أبوان رنتي علماء دنا كمدا قبل رنتي قيمة بدن بنيدي أو باهني نينو هل كل دك سماي سنو وهاي مكان كل حسين يا رنتي يدو كلمات كنا مدين والسعودين هذانا لكن وقيمة بدين لكن رنتي هذانا نو باهنا هيني نوصل كوب كوب ما إن شاء الله تعالى الشيخ محمد الشيخ محمد دايرة ينكسر حسين دونا مركز إن شاء الله تعالى كسر دور شيخ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا إنه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه واقتفى بأثره إلى يوم الدين ثم ما بعد جمعنا مساجدك هي مؤسسة صوت ديار السي لمانتين عليكم السلام والسلام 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 عليكم ورحمة الله وبركاته انت كبعدي هذا الكن ودا ماضي اما قبل بقى الودا ميي ودا ميي اما وحا الودا ميي نثري بقى الودا ميي شعر نثري بقى لقاها قبل لدنا هذه انت علماء تريه أيان وفلان مركا أنا هاوي أنا أضيع معنا هدمان هذا هذا بترتو لكن هذه مجلس كلي سوف يسي أن كتلا جلي أنا وهم كده وحي يقول إذا هذه نبانون ليه إن شاء الله تعالى وعصب إذا ليه مايو أولا وحنديه لها شيخ عبد السمد جزاه الله خيرا وحيولي هيئتها الله سميه وحن قدر لها أنه هل لقد قد قبيلة ما دو كميد وكب حدا جامعة يسكو الله هل لقد قد قد لها ولقد قد شكي ما دو دل انت ير يدع يرتسو كريسة قبيلة لقد قد دعيي رير هير يا أسرو أسرو يا قبيل وين انت بالله شكي si macnaha looga daweeyo hal maado hal laga dhigo oo hal u soo daro jaamacadaha oo hal u soo daro iskoolada
هذه سريان يا هذه هوسيان با سيمار تحويان ندغالن كيدو سي عام ونقرو تبا كو دري لها ولا يابا ميلها قار كود كما داهان اني سو غشو لكن ماده مستقله اني نقطو اد بانو جالان لها waxay ugu yaabnayd oo numeen dhamaantiin aad ka wada dhareysan tihiin qabyaaladu heerka ay taagan tahay iyo dhibaatooyinka ay leedahay aan la yaabi aad ula tacajumay maalinkii ay doorashada xisaabta ay socdeen Soomaaliland ma sheegaya yaa waxa la soo galiyay laba bisadood oo midna uu nin iska dhigayo af Soomaali ku hadlay midna ay naag iska dhigayso oo kala matal haya xisaabta qayb ka mid ah oo leeyahay nayaa xisbigeed ugu rideysaa doorashada markaas macnaha laga dhigay codkeedii cod mar oo hoose markaas ay tiray reer hebel baan ugu shubahay xisbigaas ku shubay markaas uu macnaha feer la dhacay la isayn haya la waaranaysa weynay hoogayay baayay iga daayay wa markuu dilay ka bacdi bay leeyahay ayaa ugu shubay markaas ay dhigay halkii hore halkaas aan ku shubay waa meesha ana baasho halkay gaadhay bal la tacjubaysa maarta weeyaan halkay gaadhay hadda bisad in laga dhigay ayaa baa la yaab kale ka mid tahay Soomaalidu dad raawiyiin ah iyo reer baadiya dul daqsimeedka iyo biyaha meesha ka cabsay isku leen jirtay qabiilku wuu ku yaraa markii hore sidaas oo badnay laakiin waxa ziyadiyay oo ogaaday in Soomaaliland laga rayn karo lagana dhigi karo maarta waxa weeyaan dad la isticmaal san karo oo fikirina hoos u fikira oo sidoo sheekhu gabay ku sheegay xaji aadan ku sheegay dib uga guuleeyay markuu isticmaalku u yimid oo talyaaniga iyo ingiriiska u yimaadeen way kala qabsadeen ay u sameeyeen qabiil kasta xuduud aan lagu soo gudbin karin qabiilka kale taas ay qabyaalada ku ka noqotorto hadda waxaan isku leeyna macnaha waxa weeyaan waa isticmaalka wuxuu u sameeyay oo uu sameeyay qabaailkii Soomaalida raawiyintayd oo la yiraahdo qayb bani fulan intaasay degi karaan inta uma gudbi karaan caalamka oo dhan buu soo sameeyay sida inaga tiibana inagu sameeyay hawshaasna waxaynu kala bixi karnaa inaynu maarto xawayaan aynu u laabanno kitaabka Ilaahay iyo sunnada Rasuulka sallallahu alayhi wasallam lamaa ayu horeysay oo sheegtay Nabii Ilaahay Muhammad muxuu ku walaalay ansaar iyo muhaajiriin muxuu ku walaalay ansaar iyo muhaajiriin laba qabiil oo isula weyn isku degan ahayn bay ahaayeen magaalada Madiina iyo magaalada Makka 500 oo kilometir bay soo jiraan 500 oo kilometir kolkii lug hal u kala socdo la yiraahdo baabuur lagu soconin waa masaafo aad u dheer isku dhaqan mayna ahayn carabtii maka ku nooleyd iyo nawaaxiyeeda iyo carabtii ansaar uu nabigu u bixiyey ee labada qabiil ahayd iyo yuhuudda iska kalmaysan hayeen isku dhaqan mayna ahayn markuu islaamku yimid oo yimaadeen magaalada Madiina nabigu sallallahu alayhi wa sallam bunuudii uu ku walaalayn hayay bunuudii waxaa ka mid ahayd qodobyadii ma tahay Madiina loo sameeyay in la walaaleeyo nimankii reer khasraj iyo reer aws oo ansaara iyo muhaajiriintii oo quraysh iyo qeyrkeed bale oo adoome ku jiraan in la walaaleysiiyo walaalo noqdaan waxaa ka sii horreysay nabigu inuu walaaleeyay oy walaaloobeen oo qabyaaladu dhexaysay ku halmaameen aws iyo khasraj 120 sano iyo dagaal ka dhixay isleenayeen 120 sano isleenayeen magaalana wada deganaayeen waxayna noqdeen walaalo qabyaaladii noocaas ay isku leenayeen islaamka tirtiray tii muhaajiriinta iyo tii ansaarna inay macnaha laba jameeco isu yimid oo nabi maxamed sallallahu alayhi wasallam uu dhaxeeyo inay macnaha kuwana ansaar noqdaan oo ay u gargaaraan kuwana waddankoodii ka soo qaxaan oo iyaga u yimaadaan oo ay walaalan noqdaan islaamka keenay
هدينو سيد دبا اسلام كوفا هنو قبيلة دبا كتغينا لكن وحبوبا انت وقت ديران سينو وحي جادي قبيلة دبا كتغيتان كيدي وقت غاس إن لبا لبا لسو ولا عليه نين مهاجري نين أنساري هبا اللي هذا ولا عالتهم يوالي بس دحر هايان انت إن آياتها قرآن كا إن هو البقرة بدي سو دحر هايو إن سو دقني لابد إن النبي ولا عليه إن سو قوس كاهين إن سو قبيل كاهين إن سو دقان كاهين هذا المثال السوقان وحيا سعد بن ربيع يا عبد الرحمن عوف بهين رضي الله تعالى عنهما كل كلب وده ولا عليه سعد بن ربيع ولا بيرو الله لا بقى بدور نحاس وهاين عبد الرحمن بن عوف حكيري لا بقى إذا بيرو مدة دورته يوم قصينايا لا بقى إذا حاسنا إن تاد سوءك تولي بقى وفرسو ودمر كيسو قبي نينك رجع مش أوقير بني يحاول يحاس عليك كود حي نينك لا تؤينوا معنا وبهم قريبة يبا ماشي وقود نينك رجع لو إذا حاس انت سؤكتو كي أذيك كو عجب قليا وانت كوف ورمك عدد كبه هذا قرسو هل كاسي قادة ولا نمتك يأخوة نمتك قادة سكدا عنا الله سلا عنيو قولي لو دقا سكدا حقين كتاقا نهي الكاس مرك سلام كنو عاس نو البنا انتو وحكا ستا سميو حدون هيا انصاري مهاجرين بوس كي جنال كفرستان او كفرستان اصغون ونوق نهايو كوين او قفص كي بادن مركا يدنتان محنن انهانا جنة الفردوسة لاكا ورابي جنة الفردوسة ورقس اكتين جنة الفردوسة معنا رقس معها وقالي نكا اوغو معسي بادن نكا اوغو خريبن نكا اوغو قبيارات بادن نان سلاد با تكنن نكا اوغو حن كلكو عاوة دنتو حندا هنا كل كهور الكلمة دي ما كبدل هنا هبل بعد أن تدمنا مرحوم بعد هنا كي لون حريص طي بين رهنا مرحوم هبل سنة الفردوس الله كورابي قرقي سنة قرآن بالغة داري قرآن وصن شقا كل هانشرين يا لغة داري مركا إسلام فوج جريئة هينو هاي سنة إسلام معناها أصيل يا ما هاي سنة إنو إسلام فوج جريئة waynu haysanaa halkaan dhinaca ka fiirino marka waxaan dhihi lahaa ma hal ku sii dheereen salaadu inaan hayso waqtiga uu dheeraa dad baan iga dambeeyo aynu u laabana diinteena aynu iska dayna qabyaalada waxay gaadhaa qabyaalada inaga xataa inaan isu fiirino lahjadka bari baan qasayr inii sheegaya أنا وجه معاد مدينة كصوبة حي بان يمد ميل مقالون كصومارية كميدة كل كان يمد با قولة دعاء دعاء وكتابة حي دعاء كتابنا نوبل ونهرمنا كتاب كي هبين كي بلو واحد هل بلا بهي مساجد كي ميل لغا فرسته واي ميل لغا فرسته يلو واي ميل كستالي بوحي كتاب كي بلا بي تابتي مركان أغري هبنك هبنك يدنب أنت إيه تمد إيو مستكسي يربع وبركود مقن يهين باك تاكو سوى حاضرتي ذاك يسوب بحي ماشان كتابتو ودوتين والواي ودي واي لا استاقو وحيولي شيخو ذاك إيمان هاي إنو أغادان شيخا حقرن هاي قبيل كوية هاي يدون هاي وينو كو أغاداني سيدار حالكو هو بيولي يا أوفرسو هل كان جاني حتى دين تبى الكل جاني شهاد بشيخ شهاد جا أو كل شيء حتى دين تبى الكل جاني شيخ هو بوري ده كي بساعك تسوي بوحي كتب توتي قبيل كاتين وقاعدين بيخبين وين كوا قاعدين إسكرها الله وسأ كوا بوري ها حتى وحين قطعي علم ذو حقرنا إسا علم جفايدين إسا إني ما أرتاح ويان لوك على صارو ما ارتحوا يعني أخرسك ولي يا ريف بن فلان بن مودا كي وقبيل كيس ويهينا وحولي يهينا كاسا أنا قد شيء وكوفا أنتم مويني وحالا لو علم وآخر سنة مجبت
قوابها فرد كدر كون بو كفان تامي ودي هني نكاس أنا نقدر شيء سوني بسعود وأني كتاب كهيب الأغريا وأني كمعنا تام عدم ياش أسرة صديقة بكله بس أنت أصي علمت وشوف تابع إن لو فان تامو أما دي بلوج استوعب يهري هيب الكمين معها بركة إن هذا كان ديري إن شاء الله تعالى علمت يقول السبها كذا ما يصي هذا رأي صوت لقون دياري أنا ما هيني بس لكن حسب لقرا هذا اللي يقول ما أرتاحوا إن عاوا حد كجرتا قال هذا دار ميسا وحين دار ما هي كتاب إله سبحانه وتعالى هي سنة الرسول صلى الله عليه وسلم لو هذا سينو كبد بعدينا لو هذا سينو عنها جوش فقادنا قبيل كنا إنه هالك أسكت دكنا قبيل كنا هالك أسكت دكنا ما أرتبنا كل كي لقى هذا هيو مذاهبتا علماء ذو حكم قرآن كتبنا أوه كتاب لي هذا المذاهب الفكر المعاصرة أو الوصف دره القومية والوطنية وتمد إلينا أنها يساويا وحي كمتهم مذاهب كمعاصر كا إذا كانوا بابية كمتهم القومية والوطنية يا لبربر يا لبداسو فيرس كأيهين يجب كي حمارسين يهين لبدا كلمه وحال بربر دقاي النصرانية والعلمانية والبرجماتية والليبرارية والديمقراطية والنمان والله سمي وإلا سمي انتهي بالليل نكي قرأ هي كتابك وفرس مرهدي قومي دي يا وطني يدي يا وطني يا قومي لا سمي علمانية ولا دينة ملحدين تي لا سمي نصرانية لا سمي حقيقة تاجنتها مركها وياهن قبيلة مركها تاجنتها والله بدي لون اسمي شيء هي مركا إن شاء الله تعالى وين نودي بقهرنا وقنا أنا بوس كي كجرتها القبلية والوطنية بوس كجرتها وين لقنا ولا نمط إن قد حيسة هي مذهب كي صوب النمط كي إن قد حيا هي تقوى إلهي وين أنا أي نقطة هل بيجي إنه هالك نقطة لبعي لكن وين نقنن إنا إنه ما أرتحويان إن خيبني فلان ميائيو إن قبل كيبو كي يمديو معمول كيبو كي يمديو حجابو معناها ودجائيو وواحد بابي ويان إنا بابي إن دونا هذين نستكسي تجنانا عرور تنا نبابي إن دونا تعال صونا إنت إذا الله الله يسعدا إيا إنت كهر رسيب هرت إنت نويتجي دونتا إنت كدم بيسا هذا معناه هذا ما أنت أن لقيت دكتورانين أو لقيت تحدرين لبعض ترى أي قبيلة ودلها هاي وقاعد إنه وطنك باباه وطنك ولا نيا قاعدنا هي وطنك ولا نيا قاعدنا هي هذا وطن مغليسين كل ما مل بسيط وسيء إن لقيت ما أرتاح ويان سومالي يتوبيا ما أرتاح ويا إسكومين دقان هي وطنك هسي لأنه قاعدنا لها بلدون هي أنت أنا إسكوم مشغول صنع وهربني فلاني وهربني هسلينا هاي وأنا أقول لك أن هذا هو المكان الذي يحصل على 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 المكان isla markaana uu dardaaran iyo wixii uu nasiinayo markaa inuu ugu daro kulli waana xilli dambo inuu gaba marano oo soo gaabin insha Allah ta'ala waana soo gaabin doona insha Allah assalamu alaykum bin waa maqlaysano dawal leeyo dardalmo gaab gali runtiin dadkii islaamka masajidkan isugu yimi waxaa laga yaabaa in ka badan oo inta badan in laga maqal jirin raadiyashan oo ka hadlaya ama telefishinada aad baan ugu faraxsanahay runtii maanta inaan masaajidka la hadlayo oo waliba wacdigan qaaliga ah ee liid wacdiga aan ka qayb qaato waa sacaadadiida aniga inta taqaana way ogtahay kama kaco meel baasha lagu hadalayo qabyaaladda meesha lagu hadalayo waa goobtan ugu jecelahay waayo waxaan cadowga koobaad ee ummadan dhex yaalla waa iyada xanuun baa lagu tilmaamo culimadu ku wada sheegeen
xanuunkaa si dadku naafeeyeen kuwa u horeeyana kuwa culimada qaar sheegayeen ee aasteen baan anugu ka mid ahay ilaa qabrigaa naga soo saartaa na heshiin maysaan qabyaaladuna ididayn mayso weligiinba ducaysta culimo kastoo u yaadha ilaa annaga baanu idiin ducayno walaalaha yaatiinu na deysaan iga walaydaan isu imanay waan ku dhaarteen waa iday ilaahay dacwati lmadluum mustajaabu rasuulka calayhi salaatu wasalaam waana dhibteen waxaa noolaha dheen ma leh waxaanu idin leenay ilaahay dembigiina ha dhaafo walaalayaal inaga daaya dhibtaan idina markaasi heshiin doontaan mid baan anugu laba mid baan halkan ka odhanaya dabiibkii diiniga ha laydinku kari waa iyo kitaabkii qur-aanka ha iyo xaadiistii dawo kalaan idin hayaayo hadda saacaddaa laga bilaabo dhakhtar maxamed baale waxaana daweeyaa qabyaaladda qabyaaladdu waa aafo laba cudur baanay keentaa labadaa cudur dawadoodaan ku takhasusay anu cudurka koowaad waxaa la yahay sirnacayb cudurka labaadee keentana waxaa la yahay cunsuriyad waana labada gabay naga siiyey labada baana dawadooda haya toddoba cishaana ku ladnaanaysan hadday anaga ay timaadaan calaamadaha cudurkaana waan idii sheegaya qof walba iska baar hadda cudurkaa qofka qabaa mid walba wuxuu leeyay calaamado gaara qofka istirnacaybka qaba ayaan idii sheegayaa ee inaga mid a hadda inteena halka fadhida iska ogaada calaamadaha min baa wada sheekaysanaysaan min aad taqaadno adugu ayo la soo kulanta aad u sheegaysaa leedahay hebel baan maanta la kulmay waa nin goba waa nin ruyaqaana waa nin kana heedaasi ku guraya marka u dambaysa kuna waa qoloma masaad leeda waa reer cidbataag ma tuugi tuugi dha reer cidtaad ii sheegaysa waa cunsuriyad waxaa ku jira istirnacayd marka uu magacaa maqlo reerka uu neceb yahay xumad baa qabataa dawadiisu waa sharooba aan anugu sameeyey oo saddex geedo xeebta ku yaalla iyo biyaha bulxaaroo la isku daray oo saddexda xilli la siiyo waxa weyaan geedka liyaho kulanku xeebtu ka baxaayo fuudkiisa oo lagu daray dheecaanka xudhuunka isna xeebtu ka baxaa dheecaanka xudhuunka iyo geed dhamasliho la tumoo la riqay intaasoo la isku raxay oo biyaha bulxaar lagu daray ayuunbaa saddexda xilli saddex marqaadood la siinaya wuu sumaya bini aadamka hor ilaahay buu wada jeclaanaya waxa dhib badan cunsuriyadda waxaa lagu gartaa wayna wada haysaa maca kuwa igaa xabaalaha ku jiray qaar haysaa kuwa xabaashaa ku rideen ayo cunsuriyaddaas qaar haysa anaga islaakoog marka waxa wey ninkaasi horta dadkoo dhan biisu la weeya wuxuu yidhahaa dadka iyo u wanaagsan oo isugune reerka yaga yaa mudane wax la tara qoyska yaga yaa aqoon le la magacaaba inanka yaga marka ayn horta xanuunka haddaad qabto waxaa ku haya cunsuriyad baa ku haysa qoortana wuu taagaa dab baa lagu daweeyaa dab islaamaha ayaga daami baa ka adag marka hore labada dhagood baa laga gubaa maasu hoosoo yara eegaya marka dambena labadaa naas hoostooda uu arkayaa wax jilbaha ilaa cidbaha laga gubaa birrirex buu odhanaya birrirex ayuu odhanaya halkan waxaan idin ka tirinayaa tix yaroo qabyaalad waxay nagu haysaan idii sheegayo intaan nagu heshiiseen anaga waa intaan nagu haysaan oo kooban intaan raali ka ahaado waxa weya subaxii markaa toostaan dadku muxuu samaya soo ma cadaydo annaga cayadayadaa ku cadatan cadigaa ku cadaytaan waa cayadayada ma joogi kartaan haddiidaan qarin maayo odhan midgaan tumaal iyo yibir ilkaha isku kiin dhegaya waxaan ihi ilkihiina cadaygoodu ha ahaada cayadayda cagihiinu yay ka daalin ceebo doondoonistayda abadhayda iidiida oo iga daad shaciirta calaacalkayga iyo cabashadaydu ha ahaata ciiddiinna caalimkayga caalihiinu ha ku daadso cuntabkiisa col kastaa tihiin codka qura isku waafaqdaan ha cadaajiskayga warayna daaya walaalihiin baanu nahay waxaa ilaahay yihi inama almu'minuuna ikhwa halkaa waxaa wada joogo dhamme anu waxaan qabaa inaan walaalanahay qira inaan walaalkiin hay walaalkiin maahay haddaba waa heshiinaysaan idinna wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatu bismillahi irahmaan iraxiim runtii kelmadaa qiimaha badan baa gabagabadii baynu maranaaya dhammaadkii
وحرمتي مدامو إن بدن واجهها ده فديا رك بدن وخيار الله بركية دقيقة وجود مسان سين لها شيخ عبد الرشيد محمد عبدي بحر يسوقنا مركز رنتي هل كاهن وجود بجواب إن شاء الله تعالى. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. هندوني أبوسية. بسم الله. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله، السلام عليكم ورحمة الله وبركاته. واحد عاوين لي نوكا لقبي يا واحد. برامج يعاو هالك كبحي. وحنا نوفي لنا مددر وبلا. أبوان كاينتي ويلي إذا شاه هابين دبا كيلي قوبا أنا رونتي. وجهي ها. وحان أمهد علني الله سبحانه وتعالى، وحان هذا أمهد علني مؤسسة الكرم، ولماذا مسجد علي متان. حضور كاين تان قروح بدن ان انتي ان سودي ارسالي يلا بلاب كيد بواليدي ان قبي الدا عاوى هل اري كلية انت عاد مساجد كفردة هدي كالاتك تو او يرونتي سيد دابا اوقادة تو مدو ان شاء الله تعالى كوبان بالغية وان هرتا نوال بنتو كدو يوحك بدلو وكلمة دي علمة دي سقوطك تي هيد حانون قلبك كود عيني تهي قبي أرد هركي علمة ساليهين يعني كلمة سكب معنى أن لهين ما حانون قلبك كود عه أي علمة أذو عليه إلهي سبحانه وتعالى الشيء إن قلوبته وحانون كود عه في قلوبهم مرض فزادهم الله مرض بليل أمراض قلبك كود عه كو حقوه ري كفرقة إن قفكو إلهي أبو ريس سبحانه وتعالى هو قالوا به نفاق كحقة يعني إنه النفاق ومنافق نقض قفكو باطن كيس ظاهر كيس كلا دون أدان حسد كم إذا قبي أرد وحنا نضع سي كم إذا بكهديك عاو أنت إنها الكافر إذا إن أنت السد أبو آمنه وإن له ينه إنه قفلا حقيقة وإن تس مركا أنت اللي هي معناها كل احتراحها كم إذا عندنا هكون نعن وحنونة عندنا إسكت دوي كقباء بك حنون كقبنا أطر أو نح أدعيو سيد أجبك سنة لها كرشقة لكن هكذا يعني الشقة هو قبياليست ونوع وكان وهو كترمس وهذا من تين وحنوية قدر كلامات دوني يرتينا سو أنا أدرسه كوبية وقت بدن لفريج أنا وحن تري لبيه طبعا قدر أو لبيه طبعا كبا شرعي وانت علم وانت علم ذي هم بسوا أروريون لبيه طبعا قدر بعلم ذي الشيء أنا كل علم بين ويدي بقى أو لبيه طبعا كبا نار لجو جلية أو قبي على السلة دي هذا كتيرة هذا يا هذا يا قبي على ده واحد سهل ما هو رجال والله ما هو واحد سهل لبيه طبعا كا قدر لبيه طبعا كا وعلى مدى أهل نارك أما هو حديث بقصة أروري أما آيات بقصة أروري كو قبيالدو waxay si toos ah u baneeyneysaa dhiga qofka muslimka ah toos bay u baneeyneysaa iyada mabda' oo sharci leh marka waxay toos u baneeyneysaa qofka reer hebel awgi inaad u dil karto ama ay reerku isu kaashan karaan inay dhig u gali karaan u dil karaan kalabaadna hawayaan waa maalka saddex waa soo koobay ma sharaxay saddexaad ama qodob saddexaad waxay waa dulmiga waa ka uu ka leeyahay waji والظلمي قرنتي قبي على الدمك الله صار ريا والظلمي كأفراد وأحدا مذ والله هذين سنهم هبين دن كهذا وكفر أنت قرنتي سيستم كوقتي إنه أنت سومال لان سكدة دبوا النقاء كل يسأل بقول ليه لأنك أنت عالم كسومالي وقعتي سومال لان يكفرت سومالية الدولة تكون نقدين إلى ما أنت وحي نوفر دي سن وهي سيستم في الدولة دي مدى waxa diidan inay ummadani ay dawlad noqoto Soomaaliba iska day Soomaaliland imi keenay dawlad rasmi ah ummadu ay dawladda marti uu noqoto dawladda la wada taageero ashuurta la bixiyo qof walba uu dawladda ka sugo inuu noloshiisa u maareeyo isaguna waajibkiisa uu xaq dawladdu ku leedahay uu bixiyo oo waajibaadkiisa uu garto waxa diida waa qabyaalada xafiisyada waxa cadaalad darada dhiga waa qabyaalada maxkamada waxa cadaalad darada dhiga waa qabyaalada marka runtii arin sahlan ma aha qodobka shanaad waa waxa weeye waa qursiga iyo sida kali had waa xasadka ka toddobaad waxa weeyaan kibirka nabiga muxuu cali sallallahu alayhi wasallam
لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من الكبر ولا كذا قفك كلي أبو كفلا قفك قبيال استها ورتباش ميل بكت مادة تذكى ميل بكت مادة وأنا لا نوع وقبيال دقن يا قبيال سياسة حتى تيمة كان مسكح لنا كج واحد زين حصلنا أنت بدن وات السياسة ده لكن أصل كيد واحد هذا ميل باديها ينرش ميجا أي يضا مير قبت الله قد أقمع مركي هل كنت مادنا وين وعلى تامر يهدي قتها يضا مير قبت أو لقوا يرفعنا أو شاه لقوا عبوانا ورير هبل أو قبي قصان ترينا يو هبل أنا جوا هايو أنت هسا شاه لقوا دعبة مركي قري السوق عتانا وكل صفته لكن يقول عذر بدنه كلام ما حبار سنة مركي ما قال تمادو مري هيدي قتها مركي مري هيس كدي قتها وح نقطة وح كله مركي أنا تي لبيه طبعا كان قاضب قرابة جويسك أيها كتيرة يعني وقت على جش كيني إنكم أبتيجي أنا أبتيجي وهذا اللي لنا والله هو إنه جنا الظروف تلو كتيرني ده قال هذا هرره إنك دعية أي كم إذا هاي دلش شيء جي لبيه اللي ما أبتيه أو يسكت دلي أو حاجة حاجة سوق الشيء ذي مركا ولا ليال وحن سو أرورنا يا رنتي قضبة دي أنكو صوت على قلي إن يرى قدام بيسان كسوق قادنا يا أه يا قبيالة دوي إن دي شيء وين باب شيء وين هاد وين غير هاد أساقين وحين نقطة آفدة ومد سؤال هذه تي صومالي أو دان رنتي وآفدة تال كو كين يدقة وقبيالة عذرك وقوي نهاية وحلا قوة قبسة كرلاين مركا صوما قبيالة دو حال قبح كرا نسوق وبي وحال قبح كرا لا بشيء لا بشيء ولا قبيح كو هرت الدين تإلهي سبحانه وتعالى وهذا يقول سكبل وذا قلبي على كسر فيسو قفنا أنا تكون عين ورير هبل بل دبوا النقو قفك ما يسجع أبيه دورتي قفك ما يسجع أبيه هو يدي دورته ده البضي مس يسجع الدون كتشوجو يسالك سيدات أقول نعيك رتا قف إن هبل باته مين أجراد حما هين أنا أقول بوقتا سيكولوجي علم النفس يا كشركية رنتي مرك هذا يكتوحي دهان قفك مشغول ككوا تعصبك مسكح ديس مشق يسو كلمة داس ياد بان غنحي مرنا وان كمر جودي وحاني يتعب سيسي وبلشدة نوان السيدي مرك هتلو وح وح إنه نرش أبو هرمرين كرلانه وحوق قبسة كرلانه ملا مسكح ده إني باب استاكا أو تاجن وحي شيء غير علم هذا علم النفس يقول قفك أنتم مشغول كوي هاي وح اللي راهو عداودة يعليتنك مسكح ده كم شق يسهر مركا هذا كلمة ده هذا في السد أنت مسكح ده كم مقنت هاي ندعد على هذه السو هر مركا فكر ميس بل كورن بلشدن وعلاتكم مقن ودديد حاره كربيسو وانا دحنا الله دي وكنا الله وا صح مركا سوما 100% واقع ان كنا الله وكا ترجميا اناني مسخخدين ان هورمركا كشقينين وها وديدينا وا قبيالدا يسنعيبكا يعليتنك وها لغا بخي كرا لبا شي الهي سبحانه وتعالى دينتي سي نسوسي سلو دوي لبا نظام يا سيستم دولدت هذا الكمانتا ان هلكا كنيدي وكفري قدوميها مؤسسة الكرم جزاه الله خيرا أنا وحنا فهمي فرين كسعته ومدة يبرش هذا رئيس مال لندن أي أقوى رئيس الدولة دو يوحي ذي ذا أي كل حجان أضياشة علم هذا جن عسات هذا لن يرى إن السمايو كعذون يدق دقاق مشكلة دن حل أقوى هلا هدي ما أنت الدور شكل نقول تماذا لين أركب أي مال مرنبة تي هورين لا تاهنا ولي مركها واحد لوب بهاي هيرنتي إن ل إلا كعه إلا علميةيو إن مناهج تحبر شاد الغوطة هذا الكيو البدن اللي يدي وعن كعه السنة يورباه أنت إن قرآن لوب بدله هذا الآن ذو فربنا علمية سبارك اللي يدي إن قرآن لوب بدله جامع عذوه كالين مهم كليه هذا أنا قوحة كش عن الله هابين هذا صوص عضة إن أنا علم هذا دتكو أنا أخذ بينني دتكو أي هذلان أو دتكو مشاركيان أو سدح سعادة فر سعادات لدقيسته أو إيداتك التلوي كودي رأي قد بحيان كده من فعل الله بدله وقد ما ينتي والعليال قبيالة دورنتي حنونة دي عذراء لمسه كوي بكرة وحا أي كسو هرشي دا وضان والانشاها وحا أي كسو هرشي دا هرو مركة وحا أي كسو هرشي دا دولد نمدا انتا ساين نقفلا فعلا انو بدلنا جزاكم الله خيرا السلام عليكم ورحمة الله وبركاته جزاكم الله خيرا وبارك الله فيكم لما واحد من مركز يوم هذا قينا ولماذا قيمها بدن أقوم يهن كا وجود بيشي عبد الرشيد إلهي ميزان حسنات كهذه كدرة كنت برنامج كاسيو حد فروها حنون بدن عذرة ومركز مؤسسة إن شاء الله تعالى يكون تامي دون تأين يوحك قبطه حنون كنوا كوجوين إلهي ميزان حسنات لما عندك قيوق عتها وجو مارك تقدر علود كو كيهين إلهي بنو مهدنا قناة ساسا ونقول حرين برنامج كناسي وصلى اللهم وسلم على محمد وعلى آله وصحبه وسلم